السلام علیکم، جیسا کہ میں آپ کا بہت ہی پیارا دوست محمد شہزاد سیال، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل چھوٹا مہار۔ ادھا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے تساں میرے یوٹیوب چینل چھوٹے مہار کوں سبسکرائب کر گھنو۔ ولا ادھا ولاگ کرݨ سٹارٹ۔ ادھا ولاگ بہت ہی زبردست ہے۔ فی الحال میں کھڑا گھر آپدے تے میں ہݨ ویندا پیاں ٻاہروں جانوراں کول، تے تہاکوں میں پچھلے ولاگ اچ جانور وی ݙکھائن، تے اڄ میں تہاکوں پوری ڈیٹیل نال ہک چیز ݙکھاوݨی ہے۔ تساں میرے ساتھ جڑے رہیے اور یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو۔ کیڑھے نویں میرے ویور ہن، انہاں کوں میں آہدا پیاں اور تے سبسکرائب کر گھنو یوٹیوب چینل کوں، یا تساں فیس بک پیج ݙیہدے پئے وے چھوٹا مہار، اوکوں فالو کر گھنو، ٹھیک ہے۔ تے ولا ہݨ اساں وینا پیاں ہݨ میں جانوراں کول ٻہہ۔ جیویں کہ میں پچھوں منجھیں دے ایندے چ آیا کھڑا ہاں بھاݨے اچ، تے میں بھلیاں بٹھل چاوݨے، او چا تے وینا پیاں ٻاہرلے جانوراں کول، ٹھیک۔ بٹھل چینا پیا، اے پیا بٹھل پیے، اے پاݨی وی اچ، پاݨی تے وی تے ہݨ ٻاہر چا تے وینا پیا ٻاہرلے جانوراں کول پاݨی۔ انہاں کوں ہک پھلو وڳدا کھڑے، اوکوں پاݨی گھتݨے، تے اوکوں پاݨی گھتیا ہوندے، ول ولاگ آ تے بڑے نا۔ جیویں کہ ویورو کہ فی الحال میں تساں ݙیہدے پئے ہو پچھوں جانور، تے میں آئے ٻیٹھے جانوراں کول، تے میں پچھلی ویڈیو تہاکوں، گزشتہ ویڈیو تہاکوں ݙکھا ڳیا ہاں کہ میرے جانور ݙکھا ڳیا ہاں، تے اڄ میں تہاکوں ہک مزہ ہی ویڈیو ݙکھاوݨ والا۔ تے چلو، تے سب توں پہلے تساں میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ چلو ول ویندے تھے تو کیڑھے ویڈیو ݙکھاوݨ والا۔ تو سامݨے ہک میرا چاچا ککر تے چڑھا کھڑا ہے۔ ٹکی کھڑا ہے ککر، پوڑی چڑھا کھڑا ہے، ڈھے نہ پوے۔ تہاکوں ونڄ تے او مزہ ݙکھیندے سے، کے کریندا کھڑا ہے، انہاں کول ونڄ تے پچھدے سے، چلدے پئے سے ول اوندے کول۔ میں پہلے ذری دور کول ݙکھا گھناں کتھ کھڑا ہے، تے ول نال چلدے سے، اوندے کول پچھدے سے، ݙر لڳدا کھڑا ہے کون۔ اے چڑھا کھڑا ہے، میں زوم کیتی کھڑا، تے میرے موبائل تے زوم کر ݙیکھو، اے چڑھا کھڑا ہے سامݨے۔ جتی پینا پیا تلے، لانا پیا کھڈ دے تلے۔ اے جتی پئی ہے تے پینا تے ول وینا۔ ہائے ہائے ہائے۔ جتی کیتی ہے پا ہݨ۔ کہ ویور ہک ڳالھ ایویں بہت ہی زبردست ہے۔ او میرے کول پہلے ݙر تے بھڄ ڳیا، تے اتھے ہی کھیندے پوڑی وی تے بھڄ ڳئے ہن۔ نہ کہ ساݙی ویڈیو ساݙے بھتریجا بݨاوݨا پیا۔ اے ساکوں ویڈیو وائرل کر ݙتی کھیسی۔ اساں کم کریندے پئے سے، او بھڄدے پئن، بھڄ ڳئے۔ تے ہݨ میں اتھے ہی کھڑا، اے اینڈ پوڑی ویلی کھڑی ہے، اینڈ اتھوں اتھے ہی سٹیندے ڳئے، لبھدے نہیں ہݨ۔ ہݨ تہاکوں میں پوری ڈیٹیل نال ݙکھانا، انہاں دی پوڑی اینڈ کوئی پچھوں پئی، تہاکوں تساں ایویں آہدے ہو تو اے کݨ ماری کھڑا، تہاکوں پوری ڈیٹیل نال ݙکھا۔ ݙیکھو اے پوڑی پئی ہے پوری، ݙیکھ لو، خود ہی ݙیکھ لو۔ او بھڄ ڳئے، ککر اوں کھڑا ہے، تے ککر ٹکیندے پئے ہن۔ ہݨ تہاکوں میں پوری ڈیٹیل نال ݙکھانا، انہاں دی پوڑی اینڈ کوئی پچھوں پئی، تہاکوں تساں ایویں آہدے ہو تو اے کݨ ماری کھڑا، تہاکوں پوری ڈیٹیل نال ݙکھا۔ ݙیکھو اے پوڑی پئی ہے پوری، ݙیکھ لو، خود ہی ݙیکھ لو۔ او بھڄ ڳئے، ککر اوں کھڑا ہے، تے ککر ٹکیندے پئے ہن۔ میں مزہ ݙکھاواں، بٹھ لڳیا تے او بھڄ ڳیا، انہاں کوں پہلے پتہ لڳ ڳئی ہے۔ او موبائل چ آندے، موبائل ݙیکھ گھدا میں کہ میں زوم کر تے تہاکوں ݙکھایا نا، دور کولوں او کھڑے ہن۔ تے اتھوں بھڄدے سٹیندے تے ڳئے۔ زیٹی، زیٹی تھی ڳئی میرا چاچا، او آہدے میری ویڈیو بݨا نہ لوے، ایں وجہ توں تے ول ویڈیو نہیں بݨا سڳاں۔ تے ہݨ میں وینا پیاں، ہک ڈاکٹر ہے کھڑے، سݙ ماری کھڑے، آیا ہک سݙ ببلو تہاکوں ݙکھایا ہے میں، اوندی طبیعت خراب ہو، ٹھیک ہے، شکل ہے سوں تے ݙکھیاسوں صحیح کیا اسی کوں ڈاکٹر ہے کھڑے۔ اے ببلو کوں بخار ہے نا، میں تہاکوں ݙکھاوݨ والا ہے، اے ٻیٹھا۔ کہ تہاکوں ݙوجھے نمبر تے اڳلی ویڈیو ݙکھایا، اے ٻیٹھا۔ شودے کوں بخار ہے، تلے سر سٹی پئی ہے، ݙیکھو۔ بخار ہے سی۔ اے وی ہک چھوٹا جیہا بچہ ہے، اوکوں وی بخار ہے۔ او ہے اوندے کول وݙا ہے، ݙیکھو۔ اے سر سٹ تے پئی ہے تلے۔ ہیکوں وی ٹیکے شیکے لوے، ڈاکٹر آیا کھڑا ہے۔ تے ہوں کوں چلدے سے کہ آہدے ٹیکے شیکے لیندا، ٹھیک ہے نا۔ ویڈیو شیڈیو ݙکھیاسوں۔ فی الحال ٹیکے لا تے ویندے پئے، تہاکوں ݙکھاواں چا ویندا پیا راستے۔ اے ویندا پیا سامݨے، اے کال کریندا ودے تے ویندا پیا۔ اے ببلو کھڑا کہ بخار ہے سامݨے۔ اے کھڑا ببلو، او ڈاکٹر ویندا پیا۔ موٹر سائیکل کھڑا چھک تے ویسی پیا۔ ویورو کہ ڳالھ ایویں کہ ولاگ دا کریندے پئے سے اینڈ، تہاکوں اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبا دو، جیڑھی وی ساݙی کوئی نویں ویڈیو آسی تہاݙے ہاں تک آسانی نال پہنچ سڳسی، ٹھیک ہے۔ تے ہݨ ولاگ دا ادھا کریندے پئے سے تے اینڈ۔